گدان پوڈکاسٹ ءِ چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ بلوچستان ءِ سیاسی کلچر، بلوچستان ءِ سیاسی ہسٹری، بلوچستان ءِ سیاسی ہسٹری ءَ کہ اگاں ما چاراں تو بندات ءَ چہ شروع ءَ چہ بگر تک روچ مروچی ءَ ہر سال ءِ تہا، ہر دو سال ءِ سرا مارا چست و ایر گندگ ءَ کیت ایں۔ کدی ڈنی مردم آہتہ بلوچستان ءِ بلوچ سیاست ءِ تہا انٹرفیئر کرتہ اور بلوچ ءِ ہما راہ ءَ را تاب دئیگ ءِ کوشش کرتہ۔ کدی بلوچاں وت وتی حرص و لالچ ءَ یا کہ لیڈرشپی ءَ یا کریڈٹ ءِ شوق ءَ بازیں کاراناں خراب کرتگاں۔ ہمے کنٹروورشن چی آں، ہمے تضادات چی آں، بلوچانی پارٹی چی ءَ پرشتگاں، بلوچ پرچہ قومی جدوجہد ءِ نیمگ ءَ یک مضبوطیں شکلے ءِ نیمگ ءَ روگ ءَ نہ ایں؟ آیا پارلیمنٹ ایں؟ اگاں پارلیمنٹ ایں، گڑا آزادی پسندانی تہا پرچہ وت ما وت ءَ تپاکی نیست آں؟ ہمے سرحال ءِ سرا مرچی ما گپ کناں۔ مرچی مئے گدان پوڈکاسٹ ءِ مئے مہمان ایں بلوچستان ءِ یک سینئر صحافی واجہ انور ساجدی صاحب کہ آ مرچی مئے پولیٹیکل ہسٹری ءِ سرا بلوچستان ءِ، مرچی ما گوں واجہ انور ساجدی ءَ بلوچستان ءِ پولیٹیکل ہسٹری ءِ سرا 67 ءَ چہ بگر تک روچ مروچی ءَ گوستگیں ہر چیز کہ بوتہ، اے بابت ءَ جست ءُ پرس کناں۔ گڑا بیاراں گوں انور ساجدی نیمگ ءَ۔ جی، السلام علیکم واجہ ساجدی صاحب، شمئے منت وار، لک لک منت کہ شما وہد کشت ءُ ما گدان پوڈکاسٹ ءَ مرچی مئے آہتے، یک بری ما شمئے منت ءَ گراں۔ اصل ءَ ساجد صاحب، چوناہا مئے جست باز آں، ما چوناہا مروچی کہ مئے گدان پوڈکاسٹ ءِ مقصد کہ ما بی ایس او سیریز اور بلوچ ءِ ما پولیٹیکل سیاسی ہسٹری ءِ سرا ما گپ جنگ لوٹاں۔ کہ ما لوٹاں کہ شمئے وڑیں مردماں، زانتکاراں، مئے ہرچی کس کہ کواساں، اسکالراں یا کہ ہما عہدانی تہ وہد ءَ گون بوتگاں کہ ہمایانی زبان ءَ کہ وت ہما سیاسی ہسٹری ءَ چہ وڑ ءَ بیان کناں، بلے بازیں جاگہاں کمو کنفیوژن پیدا بوگ ءَ۔ ما بازیں انٹرویو کرتہ، 16، 17 ایپیسوڈ ءَ تک من شتگاں، بلے ہمے مردمانی گپانی تہا بازینے ہما گپانی تہ تضاد پیداک ایں۔ نوں پمیشکا من لوٹاں کہ بی ایس او ءِ ہما عہدیداراں چہ ہوار مئے زانتکار و صحافی و اسکالر و نبشتکاراں من بیاراں گوں تاکہ آ مارا کمک کرت بکناں۔ نوں بندات ءَ شما وت ہوں گون بوتگے گوں بی ایس او ءَ چہ ما بنداتی کناں، 60 ءِ زمانگ ءَ چہ شما وت ہوں بی ایس او ءِ تہا گون بوتگے گوں، ہمے ایکٹیویٹیز ءِ تہا گون بوتگے گوں، یا ما قوم پرست سیاست ءِ بنیاد ءِ ایر کنگ ءِ تہا گون بوتگے گوں۔ پدا بی ایس او ءِ اولی پرشگ کہ اینٹی سردار جوڑ بو، نوں ایشی تہ دو گپاں، وہدے کہ چیئرمین وحید ءَ ما گوستگیں انٹرویو گتگ ءَ، آ گوشی کہ بی ایس او اینٹی سردار اور بی ایس او عوامی دو جتائیں مردم بوتگاں، دو جتائیں گروپ بوتگاں۔ بی ایس او اینٹی سردار ہما بوتگ کہ آئی تہ پیپلز پارٹی ءِ مردم بوتگاں، آخر کار پیپلز پارٹی ءَ شتگاں۔ اور تاج ءِ، ڈاکٹر تاج صاحب ءِ گپ جدا ایں، آ گوشی نہ بی ایس او عوامی ہمے یکیں بوتہ، پر لہتے مردم اگدر ہتہ انگو آں گوشتہ۔ بلے شما ہمے مارا ہمے بی ایس او عوامی اور اینٹی سردار بارے ہم بگوشے اور اے ہم بگوشے کہ پیپلز پارٹی ءِ بی ایس او پروشگ ءِ تہ دست مان بوتہ یا نہ؟ واجہ گپ ایش ہے کہ انچو کہ شمارا معلوم ہے کہ 1967 ءَ بی ایس او آئی بنیاد ایر بو۔ جی۔ اور ہما اولی کونسل سیشن ءِ تہا پرشت۔ اولی کونسل اور ہما سیشن۔ مئے سنگت بوتگاں نوں آوانی تہا منی نزا سئے مردم نوں موجود ہیں، ہست ہیں۔ یکے کہ واجہ رحیم ظفر ہیں۔ آ باز ایکٹیو بوتا۔ اور صابر بلوچ ہیں۔ جی۔ کہ آ اولی آئی سیکرٹری جنرل بوتا، اینٹی سردار ہے۔ آؤ۔ اور اچھا مردماں میر بیزن زندگ ہیں۔ جی آؤ۔ میر بیزن بیزنجو۔ اور آئی پہ بوتا کہ کونسل سیشن کہ اڈ کنگا بوتا، گڑا بی ایس او کانسٹیٹیوشن آواں پرنٹ کرتا۔ تو اے مردماں گوشتا کہ بھئی، اے تو ڈرافٹ بی، ایشی سرا ڈسکشن بی، پدا کہ اے منظور بی، گڑا اے کانسٹیٹیوشن ہے۔ کونسل سیشن ءَ ساری پرنٹ بوتا؟ مطلب کونسل سیشن ءِ دوران ءَ پرنٹ بوتا۔ آئی ڈرافٹ اودا پیش کنگ نہ بوتا کہ آئی سرا بحث و مباحثہ بہ بی۔ بس تن سینٹرل کمیٹی نیاہتا ایش سرا ہمے کانسٹیٹیوشن جند۔ جی ہاں۔ جی، جی۔ گڑا یہ کہ لہتے ورنائیں اعتراض کرتا ایشی سرا، گڑا ہم گوشتا بھی شمئے کوئی حیثیت نیست ہے۔ اور ہرچی کہ ما فیصلہ کرتا، ہما مئے فیصلہ ہے۔ گڑا ایشی نتیجہ آ مردماں آئی تا واک آؤٹ کو، تو آ بی ایس او پرشت۔ اور آوانی گوشگ ہمیش ات کہ بی ایس او سرا یک ہما کہ پولیٹیکل یک ہما عنصرے ہستیں، آ آئی قبضہ کو۔ آوانی گوشگ بنیاد ایش ات۔ اور آوان گو کہ میر غوث بخش بیزنجو ایشی سرا قبضہ کرتا۔ آ وقتاں سردار عطا اللہ مینگل اک زیادہ ایکٹیو نہ بوتا اور میر غوث بخش بیزنجو زیادہ ایکٹیو بوتا۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ اور آوانی ہمیں یعنی بہتان بوتا کہ یہ کونسل سیشن ءِ دراہیں انتظام ہارون برادران کرتا۔ ہارون برادران کے ازی بوتگاں؟ یوسف ہارون اور محمود ہارون۔ آ ہارون فیملی یک مزنیں فیملی بوتا اور ہما 22 خاندان تا بھی شامل بوتگاں سرمایہ دار۔ تو آوانی مطلب ہما مالی کمک و دگہ گائیڈنس بوتا کہ بلوچانی اولی تنظیم، یک گپے یاد بدارت کہ بلوچانا اچ قلات نیشنل پارٹی ءَ رند کوئی پولیٹیکل پارٹی نہ بوتا۔ تو بی ایس او بلوچانی اسٹوڈنٹ آرگنائزیشن و آوانی اولی پولیٹیکل پارٹی ہم بوتا۔ ٹھیک ہے نا؟ جی۔ تو اے یک تاریخی یک بنگیج ایت کہ بلوچانی یک تنظیم، مطلب پیشا بوتگاں، چوشیں باقاعدہ تنظیم نہ بوتگاں، انچو کہ ورنا وانندہ گل بوتا، بلوچ اسٹوڈنٹ کراچی یونیورسٹی، بلوچ جی۔ ایجوکیشنل اسٹوڈنٹس آرگنائزیشن بوتا گوں۔ جی ہاں، آ بوتا اور ساری ورنا وانندہ گل بوتا، آ کوئی منظم نہ بوتگاں اور تیگیں ہما کہ دمگاں بلوچ نشتگاں، اودا نہ بوتگاں۔ جی۔ بس کراچی آ تا یک لحاظا محدود بوتگاں۔ تو یہ اولی تنظیم بوتا بی ایس او، آ گجا تاں کہ بلوچ نشتگاں، آ اودا آرگنائز بوتا۔ ہاں، شما مطلب اے گپ ءِ منوگرے کہ بی ایس او ءِ بنیاد 67 ءَ چہ بوتا نا؟ جی ہاں، بالکل۔ جی ہو۔ اگاں یک گپے و ایش کہ رحیم ظفر ءَ ما انٹرویو گتگا، آئی گوشگ ءِ مطلب ایش کہ نیپ ءَ انٹرفیئر کرتا، دگہ باقی من وت جست، ہرچی کہ پٹ و لوٹ کرتا کہ میر غوث بخش بیزنجو ءِ گوشگ، آیانی گوشگ ءِ مطلب ایش کہ میر غوث بخش بیزنجو، آ گوشگ کہ ما نیپ ءَ را گوشتا کہ شما بیائے مداخلت بکنی، مسئلہ حل بکنی۔ پارٹی ءَ کناں۔ گڑا میر غوث بخش بیزنجو ہمے ہاتر ءَ نیاتک کہ میر بیزنجو گون بوتگ گوں بیزن، گڑا بگندے کہ اشی وتی زہگ ءَ فیور دیگیں، پمیشکا انٹرفیئر نہ کرتگ، شتی مسئلہ وت حل آ کنے۔ زمانگ ءَ نیپ ءِ تہا میر غوث بخش بیتا۔ جی، جی۔ آئی آفس بیرر بوتا، عہدیدار بوتا، مزنیں لیڈر بوتا۔ تو میر غوث بخش کا مطلب این اے پی، ٹھیک ہے نا؟ اچھا۔ تو پدا یک مزنیں اختلافے مئے ہما گروپانی درمیان اے ہم بوتا، ایشاں گوشتا کہ نیپ استیں، اب بلوچانی جماعت نہ ایں۔ نیپ آ ڈومیننٹ کنن پختون آوانی ذرا۔ اور آوانی پریزیڈنٹ عبدالولی خان ایں۔ کو میر غوث بخش بزنجو یا خیر بخش یا عطا اللہ نہ ایں۔ تو اے یک سیاسی اختلاف بنیاد ہے کہ بوتا۔ ہمیشہ کہ عوامی جوڑ کو یا اینٹی سردار ایشانی، نہ، آ رند گپی۔ انہیں مطلب مردم وما بوتگا نا؟ کہ اینٹی سردار جوڑ بو اور پدا آرا آرگنائز کنگ بو اور آ ہمکا آرگنائز بو، کوہلوا بگرے تا گوادرا اور کراچیا تا کیچ آ بلوچانی اسٹوڈنٹانی مزنیں تنظیمے جوڑ بو۔ اور اچ ہما بی ایس او کہ بیزن ڈاکٹر ہئی آئی چیئرمین ات اور بیزن آئی سیکرٹری ات، آ ایشی ءَ چہ زیادہ مزنیں تنظیمے جوڑ بو۔ اور آئی قسم منشور ہمیش ات کہ بلوچستان ءَ ہما ٹرائبلزم ختم بہ بی اور بلوچ قوم دیما برو ایز نیشن۔ اور چیا کہ تانکہ نیشن جوڑ نہ بی، گڑا بلوچ قوم کس دیما نہ رو۔ اے تو آئی بوتا مقصد۔ اینٹی سردار ہے۔ جی ہاں۔ ہاں، گڑا ایش آ دوران دگہ یک جستی من ترا کناں، پدا پرشت پروشانی و اے دگہ حالتانی نیپے بارہ رواں۔ یک جستی ایش کہ بی ایس او کہ جوڑ بو، پدا یک 60 دہک ءَ، پدا 70 دوران ءَ، ہمے دوران ءَ بی ایس او ءِ تہا ہما فکر چی ءَ سیاسی کہ آیا ما فیڈریشن ءِ تہا ننداں سیاست کناں یا کہ چہ پاکستان ءَ جدائی کناں، آزادی؟ آ چو بو کہ اے بازیں معاملات پدا خراب بوتاں۔ بی ایس او فکر ایش ات کہ ما فیڈریشن ءِ تہا نہ ننداں۔ ٹھیک ہے نا؟ بنیاد ہمیں اور آئی عملی ثبوت ہمیں دا کہ ہما مردم کہ بی ایس او اتاں تو آ آزاد بلوچستان سیکرٹریٹ بغداد ہم موجود اتاں۔ اور آ دمشق ہم موجود اتاں۔ ٹھیک ہے نا؟ آواں اولی رنداں یعنی آجوئی بلوچستان ءِ نعرہ جتا۔ ٹھیک ہے نا؟ اور وائس آف بلوچ ریڈیو بغداد ءَ چہ پروگرام آواں نشر کرتا۔ ٹھیک ہے نا؟ تو اے کہ آجوئی ءِ نعرہ ایں، اے دگہ ہچ کسا نہ جتا، کوئی پولیٹیکل مردماں نہ جتا۔ اے اولی رندا اینٹی سردارا جتا۔ ٹھیک ہے نا؟ اچھا، اے نوں پدا کہ آ لہتے مردم آئی پیپلز پارٹی ءِ نیمگا شو، معاملہ خراب بوتاں، آ دگہ ہبرے۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تو بلے ایشاں گوشتگ کہ جی، جی۔ ہاں، اینٹی سردار ءِ پدا یک دو چیز ما چاراں کہ ہمے دوران کہ مخالفت بوتا اینٹی سردار ءِ، ہمے مردماں پدا وہدے کہ نواب اکبر خان زہر بو، پدا شو ڈنا واپس کیات، پدا ہمے اینٹی سردار ءَ اولی پروگرام ءِ تہا وتی نواب صاحب ءَ را چیف گیسٹ کو۔ آ ہما وقتاں بو کہ عوامی جوڑ بو، اینٹی سردار ختم بو۔ ہما کونسل سیشن تھا کہ تھیوسفیکل ہال ءِ تہا ات بندر روڈ ءَ۔ گڑا اینٹی سردار ءَ نواب اکبر خان کہ اچ نیپ ءَ زہر ات اور آ ایگزائل ءَ شت ات، ماسکو ءَ چہ ات۔ گڑا آرا چیف گیسٹ کو اور گڑا آئی نام بدل بو، آئی نام بی ایس او عوامی بو۔ اور ڈاکٹر تاج اولی صدر بو آئی۔ اولی صدر، او۔ بی ایس او عوامی اور بی ایس او اینٹی سردار ءِ سیاسی فکر ءِ تہا چی فرق ہستا؟ واجہ فکر وقت ءِ تہا است ات، وہد ہما وہد ءَ کہ آ جوڑ بو، آ دگہ وقت ات۔ آ بالکل ایوب خانی آمریت ات، مارشل لا ات۔ آ بلوچانا پاہو دئیگ بوت ات، حیدرآباد و سکھر جیل ءِ تہا، تو یک دگہ ماحولے تہا۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ وقتے کہ یہ کہ عوامی جوڑ بو، تو یہ بھٹوئی دور ات اور 72 ات۔ اور منی خیالا شاید 71 ءِ آخر یا 2 ات، 2 ات۔ 72 ءَ کراچی ءَ، تو آوانی فکر ہما ات کہ ما بلوچ ءَ براں ٹوورڈز اے نیشن۔ اور ما یک ہما امان اللہ گچکی ءِ بکے ہستے، تو آئی فارورڈ منی یک کالمے جو انتخاب ءَ چاپ بوتا، تو آئی وتی فارورڈ کرتا، تو آئی تہا ہما قصہ ہستے کہ بھٹو اور بی ایس او اینٹی سردار درمیان چے تعلق بوتا۔ ٹھیک ہے نا؟ آ تو 69 بوتا، گڑا بھٹو ہمیں گوشتا کہ بھئی ادا بلوچستان ءِ تہا سردارانی ڈومینیشن ہے، آ یک پاسچرن ٹرائبل سوسائٹی ہے۔ اور کدی ٹرائبل سوسائٹی آجوئی گت نہ کنن، آجوئی نیشن ءَ گرن۔ ٹھیک ہے نا؟ گڑا آئی گوشتا بھئی شما ٹرائبلزم ءِ سرداری نظام ءِ خلاف ءَ جہد کنے، من گوں شما کمک کنی اور منی دگہ راہ ہے، شما دگہ راہ ہے گڑا۔ ٹھیک ہے نا؟ شما وتی مقصد ءِ نیمگا برو، منا کوئی اعتراض نہیں آئی سرا، اے ریلیشن شپ پدا درمیانہ قائم بو گمائی۔ بلے اے و ٹرائبلزم ءِ یا سرداریت ءِ خلاف ءَ جدوجہد نہ بوتہ کہ بلوچ قوم پرستاں یا کہ اینٹی سردار والایاں کرتہ۔ اے ہما سردارانی خلاف ءَ بوتہ کہ پرو بلوچستان بوتگاں۔ جی نا، نا، مطلب اے بالکل نہ بوتہ۔ تو مطلب آج تو یک اجتماعی یک آئی منشورے بوتہ کہ بھئی ما سرداری نظام ءِ استحصال ءِ اور ما ہر وڑے آمریت ءِ جبر ءِ ما خلاف باں۔ اور ما بلوچ ءَ را یک نیشن ءَ جوڑ کناں۔ اے بنیادی آئی مقصد بوتا۔ اور آ نوں کہ سیاسی اختلاف بوتا، چیا کہ آ ہما کہ مئے سئے مردم بلوچانی مزنیں، یعنی میر غوث بخش، نواب خیر بخش اور سردار عطا اللہ۔ میر غوث بخش شروع ءَ چہ بوتا اور خیر بخش، عطا اللہ، اے تو ہمیں 69 و 8 ءَ اتکگ نیپ ءِ تہا۔ ٹھیک ہے نا؟ اور پدا یک اختلاف اے بوتا کہ وقت ایشاں کہ گو یحییٰ خان مذاکرات کرتا 69 ءَ۔ جی۔ یہ شمارا معلوم ہے؟ جی، جی۔ کہ نواب میر غوث بخش، خیر بخش اور عطا اللہ گو مارشل لا ایڈمنسٹریٹر یحییٰ خان ءَ مذاکرات کرتا اور ون یونٹ ءِ پرشگ ءِ صوبانی جوڑ بوگ ءِ سرا ہبر و حال بوتا۔ اور مئے مردماں اعتراض کرتا اور گوشتگش کہ شما اے صوبہ چون قبول کنے؟ وقتے کہ شما لوٹے کہ جیکب آباد ہم شامل بہ بی آئی تہا، ڈیرہ غازی خان ہم شامل بہ بی بلوچستان تہا اور لسبیلہ ہم شامل بہ بی۔ گڑا ایشاں وتی آ مطالبہ اشتا اور ہما صوبہ کہ نوں موجودیں آرا قبول کرتا، گڑا ایشانی مخالفاں گوشتا اے گریٹ بٹرے بلوچ قوم ءِ واسطہ کہ ایشاں کرتا۔ ٹھیک ہے نا؟ گڑا اودا پورا ہما پالیٹکس چینج بو۔ جی۔ اور ایشاں اگر دل ءِ تہا آجوئی لوٹتا، گڑا اے پدا واپس آتا فیڈریشن۔ پاکستان۔ ہاں۔ آ وقتاں فیڈریشن بھی نہ بوتا آ ٹائم ءَ۔ مطلب پاکستان ایشی منتش، پاکستان ءَ را ٹرائی تجربہ کرتش وتی من۔ چلو ٹھیک ہے، ایشی سرا ما کمو رندتر گپ کناں کہ ہمے اسکول آف تھاٹ، نواب خیر بخش مری ہے یا کہ سردار عطا اللہ ہے یا کہ میر غوث بخش بزنجو ہے۔ بلے یک جستے کمو انگت کناں کہ بلوچ بندات ءَ چہ ما چاراں 67 ءَ ہمے پرشت ءُ پروشانی حوالے ءَ یک انا پرستی تو گوشے گندگ ءَ آیگ ءَ بلوچ لیڈرشپ ءِ تہا۔ یک جیڑہ ایش انت کہ نواب اکبر خان بگٹی نیپ ءِ منی خیال ءَ یک مزنیں فلرے ہوں بوتگ ہوں، یک آئی فائنانشل ہوں سپورٹ کرتگ ہوں، آئی بازیں مطلب حوالے افرادی قوت ءِ حوالے بازیں پروگرام، مطلب آئی یک کمکے منی اشکنگ ءَ بوتگ ہوں۔ گڑا نواب اکبر خان ءِ شہ نیپ ءِ زہر بوگ اور درآیگانی سبب چی اتاں اور ریئیکشن جدائی کہ ایش ہمدا چی شروع بو نیپ ءِ میں جست آیاں۔ اکبر خان آئی باسک نہ بوتا کدی۔ آوانی ہمراہ بوتا، سنگت بوتا، فنانسر بوتا۔ اور 70 اے الیکشن تا آئی ایشانی کمک بھی کرتا۔ اور آئی زنڈیں ہبرے ایشی کہ نیپ ءِ یک میٹنگ بوتا بلوچستان کمیٹی ءِ۔ جی۔ گڑا نواب اکبر خان ءِ بقول کہ ما نشتگاں تو یک ہمودا زمرد یکے بوتا، زمرد حسین، پدا رندا سینیٹر بو، آ چکوال یک مردمے تو بلوچستان ءَ سیٹل بوتا مستونگا۔ گڑا آئی گوشتا کہ مئے اے دیوان ءِ تہا یک اجنبی ہم نشتا۔ گڑا نواب صاحب ءِ بقول من چارتا تو اجنبی من ہوں۔ پدا من ریکال کرتا کہ من تو ممبر ہم نہ آں نیپ ءِ۔ من پاد نہ اتکوں۔ گڑا سردار عطا اللہ خان گوشتا، یہ زمرد حسین راست گوشی۔ مئے تہا انچیں مردمے نشتا، مئے باسک نہ ایں۔ گڑا آ پاد اتکا شتا۔ اور منی خیالا ہما ٹرائبل مردم کہ باں، آوانی انائے بی، ریئیکشن بی، گڑا آئی وتی دل ءِ سرا ہمے ہبر داشتا۔ ہاں، ہاں، چوناہا تو چی گوشے، چوناہا یک سیاسی پارٹی بوتا، اگاں اکبر خان آئی باسک نہ بوتا، قانونی اور آئینی، بلکہ رنگ ءَ آئی ءَ را اتھارٹی نہ بوتا نندگے۔ ہاں، اصولاً اے گپ درست ہے، صحیح ہے، بالکل۔ ہاں، پدا باید وت منشتے آئی تا۔ ہاں، پدا ہمے سلسلہ ءَ کہ دیما شت بی این پی عوامی و گورنمنٹ پروشتن۔ خیر، دگہ یک جستے انگت ایش انت کہ ما اشکتگ ات کہ ہمے دوران کہ نیپ ءِ دوران ءَ پدا ایشاں ہمے مذاکرات و سسٹم کہ بوت، نیپ ءِ گورنمنٹ کہ آہت، ما پیسرا نواب اکبر خانی نام بوتا گورنری واسطہ، پدا میر غوث بخش بیزنجو گورنر بو، اے بابت ءَ تو چیزے گوشت کنے؟ نہ، نہ، آ نام بوتا نواب خیر بخش مری ءِ۔ اچھا۔ ہاں، اور بھٹو ہم ولنگ بوتا کہ نواب خیر بخش گورنر بہ بی، لیکن آئی ڈکلائن کو، آئی قبول نہ کو نواب صاحب گورنری، ٹھیک ہے نا؟ گڑا اکبر خان بلکہ دل مانگ بوتا ہمیں چیزیں، لیکن آئی نہ گوشتا۔ اور پدا ایز پارٹی آواں فیصلہ کرتا کہ میر غوث بخش کستے آ گورنر بی اور سردار عطا اللہ خان پارلیمانی لیڈر بی، یعنی چیف منسٹر۔ مطلب، اے نیپ ءِ پارٹی، نیپ ءِ وتی فیصلہ بوتا پارٹی ءِ۔ جی ہاں۔ پدا ہمے ریئیکشنری بنیاد ءِ سرا کہ ما چارگ ءَ اتاں کہ نواب اکبر خان ءَ شت، گوں بھٹو ءَ نزیکی کو، پدا ات گورنر بو، گورنر ءَ چہ بعد ہمے آپریشن بوتاں، ایشی ءَ چہ بعد جلدی نواب صاحب ءَ ریزائن کو۔ ریزائن کنگ ءِ وجہ چی اتاں؟ ایشی گوں بھٹو اختلافات چی آنی سرا پاد اتاں پدا؟ بھئی، بھٹو یک دگہ ٹائپ ءِ مردمے کہ آئی مردم ءَ را استعمال کو اور یک پدے برزائے بو پد دور دا۔ تو آئی خیال ات کہ ما اکبر خان ءَ خیر بخش و عطا اللہ و غوث بخش کے خلاف استعمال کو۔ اور پدا کسے اکبر خانی خیال ءَ کہ آ یک انڈیپینڈنٹ گورنر ہے، بلا فیڈرل گورنمنٹ ءِ باز مزنیں مداخلت است ادا۔ اور پدا ہما وقتا کہ فوجی آپریشن شروع بو، تو پدا فوج کسی ڈسپلن تا نہ ات۔ تو نوں اکبر خان ہمے زانت کہ یہ تو مسئلہ بالکل خراب بو، ٹھیک ہے نا؟ جی۔ اور آ استعمال بو۔ تو گڑا آئی نزیک ءَ دگہ راہ نیست ات کہ آ یلہ بدن۔ گڑا آئی کسے 9 ماہ رند آئی یلہ دا۔ اچھا، 9 ماہ تک بوت گورنر؟ جی ہاں۔ جی۔ جی ہاں۔ اچھا، ایشانی سر کمو رندتر جست کنیں، یکے ایش کہ بی ایس او ءِ پولیٹیکل، انچو کہ تو گوشگا ئے کہ طبقاتی سسٹم ءِ ہلاس بوگ، یکے قومی جدوجہد ءِ آرگ کہ روچ مروچی ءَ تک پرچا قومی نہ بوتا، اے دگہ سوالے، بلے یکے ایش کہ ہما کریکٹر کہ پیش ءَ بوتگاں کہ مرچی موجود اَنت، زندگ ءُ ہستاں، آیانی تہا ہم بدلی اہتا۔ یک زمانگے بوتگا کہ باقی بلوچ ءِ زمانگ ءَ فرض کن کہ باقی بلوچ کہ ووٹ ءَ اوشتاتگ، آئی خلاف ءَ شے عمر، شے عمر حق ءَ کیا؟ شے عمر من خیال ءَ نواب زادہ شے عمر گچکی۔ نواب زادہ شے عمر گچکی ءِ خلاف ءَ اوشتاتگ ءَ، پدا ایوب خانی ہما کہ ایمپاور کرتگ ءَ مردم، ملک وارث آئی ءَ سپورٹ کنگ ءَ آیا کہ آ ڈپٹی کمشنر ءَ درائیں مردم۔ نوں انگت ءَ عام مردم ءَ، عام پبلک ءَ یک باقی بلوچ ءِ وڑیں مردمے ءَ را ووٹ دات ءُ آئی ءَ را سلیکٹ کرت، دیما آرت۔ پدا شاہی ءَ چہ پد بلوچ ہما جدوجہد کنگ ءَ وتی قوم پرستی ءِ اور قومی پلیٹ فارم ءِ جوڑ کنگ ءِ ہاترا ہمے نام ءِ سرا اسمبلی ءَ شو۔ نوں مرچی 2023 ءَ تئی قومی دانشور کہ ہما اکیڈمیانی سربراہاں، پارٹیانی واجہاں، کیچ ءِ ما مثال دئیگ ءَ اوں کہ واجہ جان محمد دشتی، نوں باقی بلوچ ہما علاقہ ءَ گیا، انی واجہ جان محمد دشتی ہوتمانی وڑیں مردمے ءَ را سپورٹ کنگا ایں اور آئی ہمراہداری ءَ کنگا ایں۔ ایچکیں بلاہیں تاریخی جبرے آت، ایشی وجہ چی بوتا؟ آیا پارلیمنٹ بوتگا یا کہ دگہ لالچے؟ بچار، اے استیں جان محمد دشتی ءِ ایفیلیشن یک زمانگے گوں میر غوث بخش بوتا۔ اور ہما وقتا کہ میر غوث بخش کپت الیکشن ءَ 1988 ءَ، تو آئی سیریز آف آرٹیکل لکھتگ جان محمد دشتی ءَ۔ جی۔ اور سردار عطا اللہ ءِ خلاف ءَ۔ ہاں، من ونتگ ہاں۔ ہاں۔ تو آئی خیال ءَ اے سازشے بوتا اور سردار صاحب ءِ دست مان بوتا اور میر صاحب ءِ فہمیں قد آوریں مردمے پک بی، آئی خیال بوتا۔ لیکن پدا 96 ءَ کہ اے جوڑ بو بی این پی یا بی این ایم ات، پتہ نہیں کجام جماعت آئی نام ات، سردار صاحب ءَ جوڑ کو۔ بی این پی بوتا۔ گڑا جان محمد دشتی پدا گوں سردار صاحب ءَ شو۔ اور آئی ہمے روگ ءِ بنگیج لندن ءَ چہ بو، 90s ءَ چہ، ٹھیک ہے نا؟ اور پدا کستیں آرا 97 ءَ حکومت رست۔ پدا آ اختر مینگل ءِ پرنسپل سیکرٹری ات، بلے آئی مزنیں مشیر اور کار وہم درائیں چیز جان محمد دشتی ءَ کرت۔ ٹھیک ہے نا؟ منی خیال ءَ آئی توقع ایش ات جان محمد ءِ کہ بی این پی مکران ءَ صرف ہمائی ہبر ءِ سرا بروت۔ تو آرا مایوسی بو، یکے ایش کہ بی این پی ایک مضبوط آئی روٹس نہ اتاں مکران ءَ گوادر ءَ چہ سوا۔ وقتے کہ آ پارٹی ءِ جند کمزور ات، گڑا جان محمد دشتی وتی پرسنل ووٹ اتاں، آ اوشتات ہم اور کپت پدا۔ ہاؤ۔ تو نوں کستیں آئی ہمے یک شارٹ کٹے منی خیالا درمیان ءَ زرتا، انچو کہ شما گوشے کہ ہوتمان آئی نوں ڈسٹرکٹ کونسل کیچ ءِ چیئرمین کو۔ ہاؤ۔ اور آ خیالا کہ آ وتی سرا وتی طریقہ ءَ برو، اور تاریخ ءِ اے جبر ہم بلکہ بیت کہ اے مردم پیپلز پارٹی ءِ سپورٹر ہم بزوراں۔ ٹھیک ہے نا؟ اے تاریخ ءِ جبر ہم گندگ ءَ بلکہ بیت۔ ٹھیک ہے نا؟ گڑا آ گوشی ما وتی طریقہ ءَ کہ بریں، گڑا بلکہ ما ایم پی اے یا ایم این اے جوڑ بوت کنیں۔ تو اے آوانی اختلاف ایں اے چیز ءِ سرا۔ اور ہنو آئی وتی کسے ہما، یعنی بعض کوئسچن ریز کرتگاں بی این پی ءَ چے کہ آئی چی سیاست ءَ، آ چون مرکز ءَ گوں بغیر مشروط، غیر مشروط تعاون کنگا ایں اور بلوچانی مسئلہ وتی جاگہ ایر ایں، تو ایک جسٹیفیکیشن ءَ دئیگا ایں، آ پارٹی ءَ رے یلہ دئیگا ایں۔ بلے الٹرنیٹ ہوتمان ایں پدا۔ تو مطلب ہمارا ہے نا، تو ہوتمان پیپلز پارٹی حمایت یا چاہتا نا جان۔ کریکٹر جی۔ پہ دگہ یک گپ ایش کہ ہمے دور نہ کہ بی این پی ءِ گورنمنٹ ءَ بلوچستان ءَ ہرچی کس کہ رسالہ اتاں 98 اور 99 ءِ دوران ءَ، ایون کہ تئی اخبار ات انتخاب ءَ، اے درائیں رسالہانی سرا یا کہ ایشانی سرا اشتہاراتانی سرا یک ڈاکہ جنگ بو یا بین جنگ بوتاں۔ گڑا اے کار کئے کو؟ اختر مینگل ءَ کو یا جان محمد دشتی ءَ؟ واجہ، اصل ایش کہ منی خیال ایش کہ اے خیال آئی دل ءِ تہا جان محمد دشتی آرتا۔ چیا کہ آئی مدام گوں من ڈسکس کرتا، وقتے کہ ادا اے پشین ءَ ڈپٹی کمشنر بوتا، دگہ گوشی من تئی اخبار ءَ چارگا ہوں اور اے منا دوست بوگا ایں۔ گڑا پدا یک روچے منا سردار اختر فون کو، گڑا گوشی کہ ما یک پارٹنرشپ کنگ لوٹاں۔ انتخاب ءِ تہا۔ جی، جی۔ گڑا پدا ای گو کہ گوں تو پارٹنرشپ کنگ لوٹاں؟ جی ہاں۔ گڑا پدا جان محمد دشتی منا گو کہ ایشی ترا ما ہبر حال کناں۔ گوشی جان محمد دشتی گوں تو ہبر حال کن۔ اچھا، اودا کہ ما شتاں گڑا مارا گو کہ بھئی گپ ایشے، سردار اختر مینگل یک مزنیں لیڈرے، مزنیں یک ٹرائبل سردارے۔ اور من یک عام مردمے ہوں اور کمزوریں مردمے ہوں۔ تو طاقتور کمزورے پارٹنرشپ نہ بی۔ تو مارا گو کہ اگر شمارا انتخاب دوست بی، شمارا بزورت پہ بہا۔ ٹھیک ہے نا؟ ہو۔ گڑا آئی گو من پدا منا اختر گو، نو تو سردار آئی کسے ناکو ات، اسلم جان گچکی، گچکی۔ آ بھی ایم پی اے است ات۔ اور آ مئے مشکے علاقہ چے ایم پی اے ات۔ آئی منا گو شما یک جاگہ مردمے گڑا شما اشی سرا ڈسکس کنے۔ ٹھیک ہے نا؟ گڑا ڈسکس کو تو مارا گو بھی گپ ایشے کہ من پارٹنرشپ نہ کنی۔ ٹھیک ہے نا؟ جی۔ گڑا پدا منا جان محمد فون کو تا پدا منی دفتر ءَ بیا، من کراچی آتوں اور اودا حکیم بلوچ ہم موجود ات، بلکہ آئی منا فون کو تو بیا ضرور۔ من اودا شتوں گڑا جان محمد دشتی گستے منا گو کہ مزنیں سردارا گوشتا منا انتخاب گو انور ساعدی ہمراہیا لوٹی۔ تو من گو یار یہ صدی ءِ تا یار غلامی تو بوتا نہ کن۔ بھئی اخبار شمارا دوست کے تو آرا بزوری یار، من تو نیائی، من تو شما غلام نہ بی آرا گو۔ مو بھائی نو۔ ہاں، مو بھائی نو۔ گڑا پدا کسے مارا گو یار گپ ایشی سیدھا ایں گپے نو، من نہ دئی نہیں۔ جی۔ اے من ریکارڈ تھا بھی آرتا وتی اخبار ہما ٹائم۔ یہ ریٹن تھا۔ گڑا پدا منا واجہ دشتیا گو کہ اے سردار باز خرابیں مردم۔ اے انتقام ءَ گرن، بیر ءَ گرن۔ تو ما واجہ ءَ گو چہ ما آئی ہمسائے گوں، ہما جگہ کہ ما گریشہ ءَ نشتگاں، کوہ اے نیمگا من نشتگوں، کوہ آ نیمگا آ نشتگوں۔ تو آ ما وت ما وت زاناں کہ اگر اخبار ءَ نہ دئے گا اچ ما بیر ءَ گی۔ ٹھیک ہے نا؟ گڑا تو ٹھیک ہے، پرواہ نہیں۔ گڑا من ندا بدارا۔ گڑا آئی میں اشتہار بند کرتا۔ ٹھیک ہے نا؟ اور منی خیال ءَ یار جان ءِ بادینی اشتہار ہم بند کرتا۔ ہاں، رسالانی بند بوتا میں بات ہے۔ چیزیں آ بند بوت تو آ، مطلب، آ پدا مسئلہ ختم بوت، میں تعلقات بحال بوتا۔ جی۔ اور میں کسے پدا ایشی کہ میں دگہ گو ما سیاسی مردم نہ ہاں، چے اختلاف نہ ہیں۔ بلے ہما وقتا کہ من جنگا بوتگوں، ہما خبرانی وجہ گڑا سردار صاحب دلگران بوتا، مزنیں سردار صاحب۔ ہاں، جنگا مشکتا کہ ہما دوران کہ تو جنگا بوتے کہ تو باز کمک کرتا بی ایس او سنگتاں، اسپیشلی فدا شہید ءِ زمانگا ایشانی اسٹیٹمنٹ و ایدگا آدگا۔ اے دوران تی ہاں، آ زمانگا اچھا، ای پیسر ما آوانا سپورٹ کرتا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ گڑا، جی، جی۔ ہمے دوران کہ پدا اختر مینگل دی ہمے گپا کموکانا دیما پدا آدگہ جستاں کنا کہ ہمے دوران کہ بی این پی گورنمنٹ آہت بلوچستان، اختر مینگل وزیر اعلیٰ بو، پدا ایشاں سرپد بوتاں کہ مئے قومی پارٹی آہتا بلوچستان تہا، پدا ایشاں وتی منشا مطابق لوٹت کہ ما کار پہ کناں، پرچہ اختیار ہمیں دستا بوتاں۔ گڑا ایشاں پدا ملک توقیر لوٹاریں ایشاں امریکہ اودا بلوچستان ءَ چیزے روچ ءِ واستہ آرت ننداریں تو پدا ایش جنگ بو، بے عزت کنگ بو، پدا ملک بدر کنگ بو۔ اے اختر مینگل انچکیں، اختر مینگل و انچکیں سمجھداریں سیاسی مردمے، آئی پدا جامع دشتی ءَ رہ دا شو، جامع دشتی اوں سمجھداریں مردمے۔ اے کار چون بوت ایشانی وجہ؟ ملک توقیر ءَ غلطی بوتت۔ جی۔ گڑا آ ادا سر بو، گڑا ویزا ءَ نہ زرتت، انٹر بو پاکستان ءَ۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ پدا گڑا اودا کہ سر بو، آ مشیر بو۔ اچھا۔ نو واپس آت منی ادا کرا کراچی ءَ۔ یار نو منا تو ڈاکومنٹ نے، من تو ادا انٹر نہ بوتگوں، من واپس چور رہی گڑا۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ گڑا ہمارا مزنیں اسٹرگلے کنگ کپتا ای واسطہ۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اور یک ایگزمپشن مارا حاصل کنگ کپتا ای واسطہ۔ اور آ بیچارہ دو، یعنی ماہ دو ماہ ہمدا کپت۔ اور انچو کہ آئی نام ات، انچو کہ آئی ادبی مقام ات، آئی مطابق آوان گوں آئی کوئی شریں سلوکت نہ کو۔ ٹھیک ہے نا؟ گڑا ما باز مشکل ءَ چہ پدا آ واپس شو۔ اور ادا ما کستے ہما کراچی پولیس ءَ چہ آئی واسطہ ایگزمپشن زرتا۔ اور پدا گڑا کستے آئی واپس شت کرتا جی۔ اگر زندگیں تو آ گوشی بھی شمارا ہمیں گپاں۔ جی ہو، ہمدا ہیں، ہستے ہیں، امریکہ ہیں۔ بلے امی وجہ چی تک کہ پدا آ در کو، شہ پوسٹ در کو، پدا گسے تھا، مطلب، جاگہ خالی کاں؟ آئی بقول کستے، آئی حکومت ءَ چہ علیحدہ وتی یک پالیسی، ایجوکیشنل پالیسی نافذ کرنے کی کوشش کی۔ اچھا، ملک توکی ءَ؟ چونکہ ملک توکی ہم اینٹی سردار ہمیں بوتا، تو آئی تا بھی ہما خیالات بوتگا۔ کمو، جی، کمو پشتر ریاں، پدا بی این پی ءِ پرشگ ءِ حوالہ گپ کناں، بلے پیسرا یک زمانگے کہ ہمیں دور نہ کہ بلوچ آہت بی ایس او یا بی ایس او پدا شو، بی این ایم جوڑ بوت اور بی این وائی ایم جوڑ بوت اور پدا پارلیمنٹ ءَ شو، پارلیمنٹ ءَ 88 ءَ چہ پد بزاں تو گوشت کرت کنے کہ شہ ون یونٹ ءَ چہ پد اے اولی چکر ایں کہ شتگ ات جماعتی بنیادانی سرا۔ تو بلوچ، گڑا اے دوران ءَ پدا بی این اے، بلوچستان نیشنل الائنس ءِ جوڑ کنگ بو، مئے انتخابی الائنس ءَ۔ گڑا ایشی گوں نواب اکبر خان ءَ پدا ایشی تضادات شروع بوتاں، ایشی دیر نہ جا، ایشانی پرشگ ءِ وجہ چی اتاں؟ وجہ آئی پرشگ ایش ات کہ سردار صاحب ءِ خیال ات ہما وقت کہ آ ایگزائل ات لندن ءَ۔ جی۔ اور آئی خیال ات کہ اکبر خان ءَ وزیر، چیف منسٹر جوڑ کنگ آ ٹھیک نہ انت۔ ٹھیک ہے نا؟ بلے ہمے دوران کہ بی این ایم وائی است ات، ہما تنظیم ذریعہ یہ الیکشن بوتاں اور پدا بی این اے نواب صاحب ءِ وجہ جوڑ کنگ بو الائنس۔ بلے اے مئے کہ ڈاکٹر مالک و اکرم دشتی و ایوب بلیدی صاحب اتاں، منی خیال ءَ آواں آ گپ ءَ را نزو سردار صاحب ءِ، اور آواں نواب صاحب ءَ گوں کمک کو، چار آوانی ممبر اتاں، اور نواب صاحب، ہاں، ڈاکٹر ہے بھی۔ گڑا نواب صاحب وزیر اعلیٰ جوڑ بو تو ہما اختلاف شروع بوتاں ایشانی۔ اور آ اختر تو ظاہر ہے کہ شامل بھی است ات، ٹھیک ہے نا؟ انچو کہ شامل بو، آوانی اختلافات شروع بوتاں اور پدا نگیگیں حالات پیدا بوتاں اور پدا بلوچی ہما ڈیکورم ءِ خلاف آنچیں ہبر حال بیان بازی اخبارانی تھا بو جو بلوچانی تھا پیشہ نہ بوتت۔ جی ہاں۔ اور پدا ہمائی نتیجہ گڑا کستیں یہ حکومت پرشت۔ اور اختر ہما وقت گوشتہ من شامل نہ بی ساری، اختر گوشتہ من شامل نہ بی وزیر نزوری۔ اے من 97 ءَ پدا ہبرا۔ ہاں، دگہ یک نواب اکبر خان ءَ یک زمانگے ءَ یک سنگل پارٹی ءِ اعلان کو کہ من یک سنگل پارٹی جوڑ کناں، ایشی یک جلسہ بو، منی خیال ءَ بالاچ ہوں شتگ ات، براہمدگی اولی اسپیچ ءَ اور جالب ہوں شتگ ات۔ اے گپ پدا گار بو، ایشانی چے مسئلہ چی بوتا، پرچا وہ اے سلسلہ وتا کجا شوگ؟ ایشی وجہ طبقاتی ات۔ چیا کہ ما ڈیرہ بگٹی ءَ نندوک بوتگاں۔ جی، جی۔ اودا میر بالاچ بھی بوتا اور کچکول علی ایڈوکیٹ ہم بوتا۔ ہاں۔ گڑا میر بالاچ ءَ منا جست کو کہ نواب صاحب ءَ سنگل پارٹی خیال پیش کرتا، شما چے خیال ہے؟ من گو کہ اے پارٹی ہما وقتاں کامیاب بوتگاں کہ کچکول ایڈوکیٹ آئی بی بی پریزیڈنٹ یا چیئرمین، تو اور نواب صاحب آئی انڈر ءَ کار بکنت۔ اور آئی پولٹ بیورو جوڑ بی، شما آئی رکن بہ بیت، کچکول علی آئی چیئرمین بہ بی۔ اگر شما اے گپا نہ منے، گڑا کوئی سنگل بلوچ پارٹی کامیاب نہ بی۔ شما سرپد بوتے اے ہبرا؟ جی، جی، ہو، من طبقاتی ہلاس کنگے پریکٹیکل تو گوشگ ءَ ات کہ سسٹم پریکٹیکلی مطلب گڑا ہلاس کرتے۔ مشکل ات۔ مئے نواب سردار واسطہ یہ مشکل ات۔ جی، ہو۔ کہ آ یہ چیزا پہ ٹھیک ہے نا؟ ہاں، پد دگہ ایشی چہ بعد پدا کہ ہمے اسکول آف تھاٹ آنی سرا من کمتر جست کناں، بلے سردار عطا اللہ یا وہدے کہ لندن ءَ آزادی ءِ گپے جا شروع، مطلب نیپ ءِ گورنمنٹ کہ پروشت، جدا بوتاں۔ درا سنگت نیپ ءِ ہر یکی وتی وڑا بو، ہر یکی وتی نیمگے شو۔ بلے سردار عطا اللہ کہ لندن ءَ شو، آئی مطلب آزادی ءِ گپ جا پدا ات پاکستان ءَ، پاکستان ءَ مطلب آئی آزادی اخبار ہوں کشتگ ءَ، بی ایل او ءِ وڑ بی ایل تنظیمی جوڑ کرتگ ءَ۔ پدا پاکستان ءَ کہ آتئی فیڈریشن من پاکستان نیشنل پارٹی اور بی این ایم ءِ الائنس بو، بی این پی جوڑ بو۔ بی این پی ہوں سرکار ءَ کہ شو، ایشی ہوں دیر نہ جا، اے ہوں پرشت پدا۔ ایشانی بازیں مردم گوشگ ءَ کہ سردار عطا اللہ ءَ ہما اسپیچ بوتہ کہ ایشی گوشن کہ ہما مائنڈ کرتہ، ہما منسٹران کہ گوشتگ انت اش کہ مئے انسلٹ بوتہ۔ بازیں دگہ گپے جناں، شمئے ہیال چی ایں؟ بی این پی ءِ پروشگ ءِ وجہ چی انت کہ معین خانی وڑیں مردمے ات، پدا ات سردار عطا اللہ۔ بی این پی ءِ پروشگ ءِ وجہ سرکار ءِ دست ات۔ اور آئی بی این پی ءِ ہما کہ 10 مردم اتاں، شش مردم جتا کو۔ اور معین خانی سربراہی ءَ آئی تا آدگہ ایم پی است اتاں، سردار اسلم وغیرہ ہرچی است اتاں، شش مردم یک نیمگا بو اور چار ایشی واسطہ بچتاں۔ تو آئی تا سرکار ءِ دست ات۔ اور اے منا سردار صاحب ءَ وت گوشتت کہ من یار باز گنوکیں مردمے ہوں، من یک پارٹی اڈ دیگا ہوں، ادا تو بغیر ہما ادارہ چہ کوئی پارٹی نہ چلو، ہر مردم ہما وانی۔ اچھی باوجود ہم پارٹی جوڑ کنگا، گڑا آئی گپ صحیح ثابت بھی پدا۔ جی ہاں، آئی پدا سرکار پروش دارا۔ چونا کہ ما چاراں، اے پارٹی پروشگانی ما گپ کنگا ایں کہ بی ایس او یا بی ایس او وہدے کہ ہمے پارٹی شکل آت، ہمے کہ گپ گوشگا اتاں کہ بی این ایم جوڑ بوت، مطلب بجائے شہ دیما روگا ما ہمے گنداں کہ وہدے کہ ہما طاقت کہ بی ایس او ءِ ہستا یا ہما طاقت کہ بلوچ ءِ ہستا پیسرا شہ 88 ءَ چہ ساری ہنو آ نئیں۔ ہمے مردم کہ پدا اسمبلی ءَ شتاں۔ من گوں شما تپاک نہ کنی اے ہبر ءِ سرا۔ مثلاً؟ مثلاً ہما موومنٹ کہ اینٹی ٹرائبلزم، اینٹی سردار ات، آ باز دیما شت، آ کوہانی ترا سر بو، آ آجوئی نیمگا سر بو۔ ہما جہد ہستیں، آ سردارانی بجائے کامن بلوچ دستا شت۔ ٹھیک ہے نا؟ اور منی خیالا آ حیال باز دیما شت اور بلوچ نوں بالکل ٹرائبلزم ءَ چہ باز دیما شتا نیشن ءِ نیمگا۔ ہاں، بلے اے فکر وہ ہما سرداری ءَ داتگ ات، اسکول آف تھاٹ ءَ فرض کن کہ ما پاکستان ءِ فیڈریشن ءَ نشت کرت نہ کناں، 77 ءَ وہدے کہ نواب خیر بخش ءَ گو کہ مئے پاکستان ءِ تہ نشت کرت نہ کناں۔ نوں اے کہ ہرچی ہستیں آ نواب صاحب آئی لیڈر ایں۔ بلے نواب صاحب ءَ 1956 ءِ الیکشن ءِ تہا حصہ زو۔ ہو، آ ٹائم ءَ ہو۔ نواب صاحب 1962 ءِ الیکشن ءِ تہا حصہ زو۔ جی، جی۔ نواب صاحب 1970 ءِ تہا حصہ زو۔ پاکستان ءِ وفاداری ءِ سوگند زو۔ ہو۔ آ کہ افغانستان ءَ چہ رند ات گڑا کلیئر بو۔ ہو۔ ٹھیک ہے، بلے اے گپ یاد بدار۔ مطلب ریئلائز وہ کون نا، بلے باقی مردم آخر تک نہ کون نا، سردار عطا اللہ آخر تک فیڈریشن من نے، مطلب اسکول آف تھاٹانی ما گپاں ہیں کہ نوں کہ اسمبلی ءَ شتگاں، آواں پاکستان ءِ سوگند نہ زرتا تئی خیال ءَ؟ زرتگ چون نہ زوراں؟ بس پاکستان کہ سوگند زرتا تو فیڈریشن ہماوانی وفادار۔ گڑا پیسرا بلوچ ءِ سوگند زرتگ کہ ما اسمبلی ءَ رہیں، اگاں شما کار نہ کرتا ما واپس در کایاں۔ جی ہاں، بلوچ ءِ سوگند ہما مردماں زرتا، آ اے دمگاں ادا موجود نہ، آ وتی جاگہاں نشتگاں۔ جی ہو، اے گپ راست ہے۔ چوناہا ایشی کہ منی جست ءِ مول و مراد ایش کہ یک نیمگی ءَ ما ہما گپ کہ ما گوشت کہ ما سیاسی سنگتاں مئے گو کہ ما اسمبلی ءِ تہ ءَ رہاں، وتی ہمے ریسورسزانی گپ ءَ جناں، وتی قومی شناخت ءِ گپ ءَ جناں۔ ریزلٹ اے آتا مرچی کہ قومی شناخت و ریسورسز وتی جاگہ ایں، تئی مئے عزت و ننگ و ناموس اوں پش نہ کپتا۔ انگت تک مطلب ما سیٹانی خاطرا ما لینڈ مافیا گوں اتحاد کناں، ما گوں ڈرگ مافیا اتحاد کناں، ما گوں ڈیتھ اسکواڈ اتحاد کناں، بلے بلوچ مسئلہ ءِ سرا وت موتا اتحاد نہ کناں۔ اے قومی ہما فکر آیا اسمبلی ءَ ختم کو بلوچ ءِ تہا یا لالچ ءَ ختم کو؟ اے جستاں ما۔ اے کہ مین اسٹریم ءَ شتاں، گڑا سرکار ءِ ڈسپلن ءِ تہا اتاں۔ گڑا آوانی انٹرسٹ ہمے بو کہ ما زیادہ زر بگراں، فنڈ بگراں اور ٹیکہ بزوراں اور وترا یک وشحال زندگی بگوازیناں کہ مئے کوئٹہ، کراچی، دبئی یا لندن ءِ تہا مئے یک جاگہے بہ بی، ٹھیک ہے نا؟ گڑا آوانی مقصد ہمیش ات جو آواں حاصل کو اور ہما کہ آوانی پولیٹیکل کریکٹر ختم۔ ہاؤ۔ اور آوانی ایز جماعت پولیٹیکل کریکٹر ختم بو، پدا آ این جی او جوڑ بوتاں کہ سڑک جوڑ کناں، نالی جوڑ کناں، اسٹریٹ لائٹ جوڑ کناں، تالابے دیاں، بورے دیاں، سولرے دیاں، اے کسے نوں آوانی بنیادی مقصد اے بو۔ جو ہما بلوچ مقصد ات، آ شموشتا آوانی۔ آ پشت نہ کپتا۔ ہاں، جی، ای بلے دوئیں نیمگا ہستیں گوں۔ تو اگہ چارے بھی یکتائی ءِ، یکجوئی ءِ چارے، ہما مائنڈ سیٹ ءِ ما گپاں مردنی پاکستان ءَ مارا فیڈ کرتا، یا کہ ہمے مانا پرستی ہیں بلوچ ءِ یا لیڈرشپ ہیں، شوق ہیں۔ پرچہ آزادی پسندانی تہ تو چارے اودا ہوں، مطلب تضادات پدا یک کشے کہ بلوچ کدی ڈسپلن ءِ پابند نہ بوتا۔ فرض کا یک انچیں روایتے جوڑ بوتا کہ من اگاں ترا معطل کناں۔ ہزاراں سالا چی آئی کریکٹر ہیں۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ جی، جی۔ اور ہما کہ کوہانی تہا ہیں، آوانی یک مقصدے، آ بھی تقسیم ہیں۔ ہما کہ پارلیمانی تہا ہیں، آ شما مسئلہ چست کراں، آ بھی تقسیم، آوانی درمیان چے اختلاف ہے؟ ٹھیک ہے نا؟ ہاں۔ اے ہما ٹرائبل یک ہما ڈی این اے سائیکی ہے منی خیال ءَ۔ ٹھیک ہے نا؟ اور یک گپے من ترا بگوشاں، جی۔ بلوچ لس مردمانی تا اختلاف نے۔ ہاں۔ اور آ تچکا یک راہے سرا روگا ہیں۔ اور آ زاناں کہ مارا مئے مزل کجا ہے۔ اے زگ زیگ لیڈرانی تا آتا کہ کدی کشی مارا آزادی لوٹی، کدی کشی مارا پارلیمان لوٹی، کدی کشی فلاں لوٹی، ٹھیک ہے نا؟ لس عوام آ یک راہے سرا روگا ہیں، جو کدی آواں وتی راہ بدل نہ کرتا۔ اگر تو سرپد بے منی ہبرا جو۔ جی، جی، میں سرپد بوں۔ اور پدا یک دومی بنیادی گپے ایش ایں، چاہے کسے اختلاف بکاں کہ مئے درستاں چہ مزنیں لیڈر بابائے قوم خیر بخش مری۔ پدا آئی ہم وتی آخری انٹرویو تا گو منیا چہ پد بلوچستان ءَ سرداری نظام ختم بی۔ ہاؤ۔ نوں بلوچ سردارا نہ مننا تو آ ہما اینٹی سردار فکر آئی قبول کو۔ ٹھیک ہے نا؟ بلے ہمے قوم پرستانی کہ مچارگ انت کہ ایشاں بی این ایم اور بی این وائی ایم و ایشانی متوسط طبقہ ءِ نعرہ جت و گپ جت پدا اسمبلی نی خاطر، بلے گوں ہمے سرداراں شتاں ہوار بوتاں پدا۔ جی ہاں۔ مثلاً نواب خلاف آواں مزنیں وقت ری ایکشن است۔ 1973 ءَ بلوچستان مزنیں آپریشن بو اور نواب صاحب گورنر ات، آئی باز خلاف بوتاں اور نعرہ لگتا کہ سی آئی اے کے تین نشان، بھٹو، بگٹی، ٹکا خان۔ ٹھیک ہے نا؟ اچھا، پدا گڑا آئی گوں شامل بوتاں نواب صاحب گوں۔ اچھا، پدا وقتے کہ نواب صاحب اے فیصلہ کو کہ نوں من وتی سرا دیاں، نوں مئے ساحل پشت نہ کپتا، مئے وسائل پشت نہ کپتگاں، مئے ننگ و ناموس پشت نہ کپتا، گڑا ایشاں ساتھ نہ دا گوں آئی۔ ہما وقتاں کہ آئی دراہیں وتی لیگار، وتی پولنگ ششت نواب صاحب وترا صاف کو، ہرچی کہ آئی کرتت، 47 آ بگر، تو آ اے مردماں پدا گوں آئی ساتھ نہ دا۔ ایشانی ساتھ نہ دئیگ ءِ وجوہات چی بوتگ اتاں آخری ٹائم؟ پچے بلوچ ءِ وہ ہمے سختریں حالتانی تہا اتاں، بلوچانی قومی لیڈر وہ ہمیش اتاں اور پولیٹیکل پارٹی بھی ہم نیپ ءِ بنیاد ءَ شہ بی ایس او چہ شروع بوتا، سیاسی سروک بھی ہمے بوتگاں۔ ڈاکٹر مالک گو کہ ما ڈیرہ بگٹی ءَ شتگاں، گڑا نواب صاحب ءَ گوشتاں کہ شما کوئی مسلح اسٹرگل کرت کنے؟ گڑا آئی گوشتہ، واجہ ما پیسفل مردماں، ما ریلی یا جلوس کشت کناں، ما پرتا و دگہ مسلح جد جہد کرت نہ کناں، جو کہ آئی گپ غلط ثابت بو۔ نوں کیچ آرم اسٹرگل ءِ درستاں چہ مزنیں مرکز انت۔ جی ہو۔ ٹھیک ہے نا؟ دریں بلوچستان ءَ گیشتر انوں۔ تو شیرو مری ءِ چی رول بوتا؟ بھئی بچار، شیرو مری یک کلاسک کریکٹر ہے اور آ 58 ءَ کوہ ءَ شتا تو فرسٹ گوریلا لیڈر بوتا۔ ٹھیک ہے نا؟ اور نواب اکبر خان آئی نام ایر کرتا جنرل شیروف۔ اچھا، جنرل شیروف ءِ لقب نواب صاحب، نواب اکبر خان داتگا؟ ہاں، جنرل شیروف داتا، چیا کہ آئی گوشتا من تو لیننسٹ ہوں۔ ٹھیک ہے نا؟ اچھا، تو آ کلاسک کریکٹر ہے اور پدا 58 ءَ باغی بو اور 73 ءَ باغی بوت نہ بو، آ گرفتار بو۔ ٹھیک ہے نا؟ تو پدا ایش کہ ہما کہ جنگ اودا بوتا، شما زانے کہ مری قوم ءِ دو مزنیں بہراں، یکے تو گزینی نواب صاحب ہے اور یکے بجارانی۔ تو آ وقتاں بجارانی متحد بوتگاں شیرو قیادتا۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ اور پدا بوتگاں میر ہزار خان رحمکانی قیادتا۔ ٹھیک ہے نا؟ جو کہ آ حکومت ءَ شتاں پدا۔ ٹھیک ہے نا؟ اور پدا شیرو بھی نواب صاحب کو ایگزائل ءَ شو، پدا دلی ءَ چہ واپس ادا آت۔ تو سردار عطا اللہ ءِ خیال ہے کہ آ قابل بھروسہ مردمے نہ بوتا۔ آئی عمل کم، حبر زیادہ کرتا۔ اور ہنچو کہ نواب خیر بخش عمل زیادہ کرتا، حبر کم کرتا۔ ٹھیک ہے نا؟ تو چی گوشے گڑا ہنو ہمے اسکول آف تھاٹ آنی سر ترا یک جستے کناں کہ فرض کا ہمے شروع ءَ یکی وشے کہ درین منتگا نواب اکبر خان جندا شروع ءَ پاکستان منتگا، یا اول سرا سردار عطا اللہ بوتگ ات کہ آئی شروع کو جدوجہد کہ ما آزادی ءِ گا۔ پدا 70 جیلا کہ در اتاں، مطلب پدا کہ ڈنا کہ شتاں، واپس کہ اتاں، گڑا خیر بخش ءَ یک فیصلے کو کہ ما گوں فیڈریشن نشت کرت نہ کناں، کار چہ وڑا کو چون کو آ دگہ گپے، بلے باقی مردم ایکٹیو اتاں۔ پدا نواب سردار عطا اللہ پدا ٹویسٹ بو آت فیڈریشن تا۔ نواب اکبر خان شو فیڈریشن ءِ منوگر یا ساری تہا یا جمہوری وطن پارٹی و اسمبلی تے، بلے پدا شو آ نیمگا۔ تو چے سرپد بے کہ انی بلوچ ءِ ہما قومی جد و جہد یا قومی شکل ءَ کامیابی ءِ نیمگا روگا ایں، آیا ہما آزادی ءِ سوچ کہ اسکول آف تھاٹ آ کامیاب بوتا؟ جی، دراہیں بلوچ مہلوک ہما تھاٹا منی۔ لیڈر بئے نہ ایں۔ لیڈر ہما آں جو کوہاں اسٹرگل کنگا ایں۔ بلوچ ہما وہ منن۔ بلوچ اے پارلیمانی لیڈر نہ منن۔ اور آواں ایشانی کریکٹر دیستا، ایشانی کردار دیستا، آ بیسہ نہ کن ایشانی ذرا۔ اور تو وت بچار کہ کوہ سلیمان آتا گوادر آ گجام جاگہ ادا اسٹرگل بوگا نہ۔ ٹھیک ہے نا؟ اور ہمکر نگیگیں حالات آں، ہما مردم ادا بی بی گڑا آزان کہ ادا کستیں ہزاراں مردم گار انت، ہزاراں کشگ بوتگ انت۔ اچیشی باوجود آ اسٹرگل ءَ را آ پیم کستے دارگ بوگ ءَ نہ۔ ٹھیک ہے نا؟ تو منی خیال ءَ کو کامیابی ءَ دیما روگا۔ منی خیال ہمیش انت۔ مطلب ایش کہ پارلیمنٹرین ایشان ٹرائی کرتگ ات، ایشانی مطلب تئی خیال ءَ ناکام ایں، ایشانی تو فرق نہیں، اے پیپلز پارٹی ریلیونٹ ہی نہیں بلوچانی دا۔ اے نان انٹیٹی ہیں۔ ٹھیک ہے نا؟ اے وتی وزیری گزیری ءِ واسطہ ایک اسٹرگل کنگا ہیں۔ آ بھی ہما کہ برزے سرکار مہربانی بکن، لہتے ووٹ اش رسی، لہتے سیٹ۔ اے تو ہما ونی محتاج ہو۔ ایشانی وتی کوئی حیثیت پش نہ کپتن۔ بلوچستان آجوئی گل کہ نواب اکبر خان ءَ جوڑ کرتگ ات، منی خیال ءَ جوڑ کرتگ یا خزانچی ءَ، مئی بابت ءَ مکمل سرپد نہ آں۔ آئی بابت ءَ چیزے گوشت کنے؟ نواب صاحب ءَ ہما وقتاں کہ بھٹو ءَ گوشو، جی، جی۔ آئی عطا اللہ ءِ خلاف ءَ یا نیپ ءِ خلاف ءَ یک ماس موومنٹ شروع کو 1973 ءَ جنوری۔ ہاں، ہاں۔ تو آئی اوست محمد ءَ یک جلسہ کو کہ آئی گو کہ مئے یک سیکرٹ بلوچ آرگنائزیشن بوتا، نیپا چہ علیحدہ۔ اور من آئی بوتگوں فنانس سیکرٹری۔ اور مئے کرا ہمکا وسیلہ بوتگاں کہ ما بازیں اسلحہ و سامان وت گت کرتا۔ ٹھیک ہے نا؟ تو ہمے بیان ءِ سرا پدا آ نیپ والا گو بھی سلطانی گواہیں، بھٹو کو شامل بوتان، وتی خلاف گواہی دن۔ ٹھیک ہے نا؟ آوا اے پیم زوارا۔ جی ہاں۔ اچھا، ایش بلوچستان ءِ آجوئی واسطہ جوڑ کرتگ ات ہمیشہ کہ آجوئی گل۔ جی ہاں۔ نواب صاحب بقول آ نیپ ءَ ہمگی نشتا کہ نیپ یک پاکستان ءِ پارٹی بوتا اور اوغان آئی سرا ڈومینیشن بوتا، بلوچ ءِ کوئی حصہ نہ بوتا سوائے بلوچستان ءَ تا۔ نواب صاحب آئی اولی پریزیڈنٹ بوتا، نواب خیر بخش۔ اور میر صاحب چونے آئی مزنیں مرکزی لیڈر بوتا، ٹھیک ہے نا؟ جی، جی۔ اور پدا نواب صاحب ءَ یک دگہ گلگے بھی است، نوں یک تاریخی گپے میں جنی آ رہا۔ جی، جی۔ کہ نواب صاحب ڈھاکہ ءَ شو تو آئی گوں شیخ مجیب الرحمن یک ایگریمنٹ کو کہ بلوچ تئی حمایت ءَ کنن۔ گڑا نیپ ءَ ریجیکٹ کو آرا۔ گوشتے اکبر خان مئے نمائندہ نہ، آ وتی انڈیویجول کیپیسٹی ءَ ڈھاکہ شتا اور شیخ مجیب گوں آئی ہبر حال کرتا۔ یہ بھی یک تاریخی واقعہ ہے، ٹھیک ہے نا؟ جی۔ اور یک دگہ گپے بھی ہستے کہ 16 دسمبر 71 ءِ شپا، 1971 ءِ شپا، وقتے کہ پاکستان پرشت، گڑا اودا ورنا نعرہ جنگا اتاں۔ ٹھیک ہے نا؟ بلوچ۔ سڑکانی سرا، کوئٹہ ءِ تہا۔ گڑا اکبر خان آت آوانا ایڈریس کنگا، تو ہما شپا میر گل خان نصیر یک پریس کانفرنس کو کہ گمے مردماں مئے ہچ تعلق نے، اکبر خان مئے پارٹی مردمے نے، مارا کوئی تعلق نے گمائی۔ او، اے ہما ٹیم بوتگاں۔ ایش۔ اچھا، دگہ یک جستے تئی آخر کناں گڈ سرا کہ یک فیصلے ہما زور نہ کہ بوتگ کہ ون یونٹ پروشگ ءِ، یعنی کہ ما پاکستان تک ننداں، گڑا ایشانی یک ڈیمانڈ ہمیں بوتگ، چوش کہ تو پیسر ذکر کو کہ ون یونٹ پروشگ، بلے باقی بلوچ چیزی ایشانی گوشگ بوتگ، آ ون یونٹ من خیال حمایت بوتگاں۔ تو حمایت آئین لاجک اے بوتا کہ اگاں ون یونٹ مپروشی، فرض کن بازیں آبادیاں بلوچستان ءِ تہا، پنجاب ءِ تہا کہ بلوچانی 2.5 کروڑ، 3 کروڑ آبادیاں، ایش اقلیت ءِ تہا شامل۔ بوتا، من ترا گوشی۔ جی۔ نواب مشتاق گورمانی ءِ خیال بوتا۔ اور نواب مشتاق گورمانی کہ یعنی انٹیریئر منسٹر بوتا، گورنر مغربی پاکستان بھی بوتا، آئرا ما وت انٹرویو کرتا۔ اکشی ہر دیں کہ ما احمد یار گوں ملاقات کرتا، یعنی خان آف قلات ءَ، گڑا آئی قلات اسٹیٹ گپ جتا۔ گڑا ما گوشتا، بابا، تئی قلات اسٹیٹ باز کسانیں چیزے، بلوچ تیگیں پاکستان ءِ درستاں چہ مزنیں قومے۔ ما بلوچ ءِ یکجاہی ءِ گپا جنن۔ اور پمیشکا گڑا اکشی ما ون یونٹ جوڑ کرتا اور پدا باقی گرومنگ بھی ہمائی کرتا، نواب مشتاق گورمانی۔ آؤ، آؤ، ما ٹھیک ہے نا؟ ہاں، گڑا باقی ہمیں وجہ، ہما مشتاق گورمانی ہما خیال داشتگی کہ ون یونٹ بہ بی اور صوبہ مبا، چیا کہ بلوچانی جمعیت یک جاگہ بی گڑا۔ مطلب انی گڑا ون یونٹ ءِ پروشگ نقصان بو بلوچانی واسطہ؟ یار، یہ تو متضاد گپے نا۔ چیا کہ نوں اے مردم شماری ءِ تہا گورنمنٹ ءَ تقریباً ان آفیشل ڈکلیئر کرتا کہ پاکستان ءِ 30% پاپولیشن بلوچ ہیں۔ ٹھیک ہے؟ 30%۔ 25 خالی پنجاب آئے۔ تو یہ تو 7 کروڑ مردم ہیں نوں۔ اور سنگل لارجسٹ نیشن ہے۔ بلے آواں نوں ہما کہ سندھ پنجاب ءَ نشتگاں، آواں بلوچیت یلہ داتا۔ آ صرف یک ذاتے، گوں گلزمین آوانی تعلق پرشتا، آوانی اکنامک انٹرسٹ پرشتا، آواں وتی بلوچی زبان یلہ داتا۔ تو لہذا نوں یہ ون یونٹ تو شریں چیزے نہیں۔ نوں ہما اسٹرگل بوگا ہے، ہما گلزمین بلوچستان ءَ۔ ٹھیک ہے نا؟ چاہے آ مغربی بلوچستان بہ بی کہ ایران ءَ برتا۔ یا ایسٹرن بلوچستان بہ بی کہ آرا یہ ریاست ءَ برتا، انگریزاں داتا اودا۔ اور مئے ڈیرہ جات آوان داتگ، ڈیرہ غازی خان داتگی، بکر داتگی، ڈیرہ اسماعیل خان آوان داتا، ٹھیک ہے نا؟ اور پدا خان گڑھ داتگی۔ یہ مئے گلزمین ہے۔ ٹھیک ہے نا؟ اور نوں آواں کہ زور آوراں برتا، تو مئے ہما کلیم باقی ہیں کہ اے منی گلزمین بوتا، دگراں برتا، بلے منی کلیم باقی انگت۔ جی ہو۔ اے اسٹرگل بنیاد ہے۔ ہاں، کہ مارا زور برگ بوتا مئے زمین۔ جی۔ جی، منتوار واجہ شما آہتے ما دیوان ءَ۔ گپ و جست و باز انگت تو وشائگا گپ باز تو، بلے دگہ وہدے ما امید کنگ شما وہد دے کہ باز مہربانی۔ سلامت بات واجہ، وش بات۔ باز مہربانی۔ جی، مڑادار چاروکاں، ما گپ کنگ ءَ اتاں بلوچستان ءِ پولیٹیکل ہسٹری ءِ سرا، بزاں سیاسی ہسٹری ءِ سرا و بلوچستان ءِ جاور حالانی سرا کہ 67 ءَ چہ بگر تک کہ روچ مروچیگ ءَ بلوچ کجام سمت ءِ نیمگ ءَ روگ ءَ ایں یا کجام نیمگ ءَ روگ ءَ ایں، پارلیمنٹ ءَ مارا چے داتگ اور بلوچستان ءِ ہمے پرشت و پروش کہ تنظیمانی تہ بوتگاں یا پارٹیانی تہ بوتگاں، آئی اثرات تاں کجا سر بوتگاں اور آؤکیں اوبادگاناں ایشانی نقص یا نپ چے رست کرت کن، ہمے بابت ءَ انور ساجدی ءَ گوں ما تران کنگ ءَ اتاں۔ مئے وہد ءُ پاس ہمدا آسر بیت ءُ دیم مراگش ءَ زندمان وش با۔